السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. طلابنا الأعزاء، نستكمل الجزء الأخير من شرحنا في الدرس الأولاني، وهو عندنا إيكوت بيست كده نسمعه مع بعض. لو سمحتوا حضرتك اقرأ الإيكوت، اقرأ الكونسين. أنا je vous donne les consignes, puis vous répondez aux questions. P. Écoute et vérifie. اسمع وتفاعل. بعد كده décris une journée de Thomas، اوصف يوم لتوما. dis ce qu'il fait et où il est، قول هو بيعمل ايه وهو فين. اوكي، exemple على سبيل المثال: توما se lève à 7 heures. توما بيستيقظ الساعة 7. il est dans sa chambre، هو في غرفته. on écoute يا شباب. خلاص فهمنا ايه المطلوب. طيب نشغل البيست بتاعنا. ثواني. والبيست كان نيميرو 23. نسمعه مع بعض. 5B. Écoute et vérifie. 1, Il est 7 heures. Il se lève. 2, Il est 7h15. Il se douche. 3, Il est 7h30. Il s'habille. 4, Il est 8h moins le quart. Il prend son petit déjeuner. 5, Il est 8 heures. Il se lave les dents. 6, Il est 12h30. Il déjeune. 7, Il est 16 heures. Il goûte. 8, Il est 18h. Il fait ses devoirs. 9, Il est 19h30. Il dîne. 10, Il est 22h. Il se couche. Très bien شباب. 5B. طيب يا شباب، دلوقتي احنا سمعنا البيست. سمعنا البيست بتاعنا اللي بنشتغل عليه دلوقتي. حضراتكم مطلوب منكم اي كلمة سمعتها يا ريت prenez de note، خدوا الريمارك بتاعتكم، خدوا اكتبوا المو، اكتبوا الفراز اللي انت سمعتها وجمعهم كده، وتشوف انت ايه الفكرة اللي انت وصلت لك من خلال البيست ده. انت فهمت هو بيتكلم عن ايه البوان كومان، ايه النقطة او العامل المشترك ما بين العشر جمل اللي قالهم او العشر اكتيفيتي اللي قالهم، ودولت يندرجوا تحت ايه بشكل عام. اوكي يا شباب، هنشغلها مرة تانية ان شاء الله عشان نفهم هو عايز مننا ايه. اوكي، لو سمحت نسجل مع بعض. اوكي، نسمع مرة تانية. خلصنا شباب تسجيل. اوكي. Écoute et vérifie. 1, Il est 7 heures. Il se lève. 2, Il est 7h15. Il se douche. 3, Il est 7h30. Il s'habille. 4, Il est 8h moins le quart. Il prend son petit déjeuner. 5, Il est 8 heures. Il se lave les dents. 6, Il est 12h30. Il déjeune. 7, Il est 16 heures. Il goûte. 8, Il est 18h. Il fait ses devoirs. 9, Il est 19h30. Il dîne. 10, Il est 22h. Il se couche. طبعا يا شباب احنا كده سمعنا. اكيد عندنا بقى فهمنا المعنى العام، السونس جنرال بتاعت البيست عايز يتكلم عن ايه. لو في كلمات يعني نوعيه في يعني باكلير مش واضحه في البيست، حضرتك بتحاول انك انت تستشف المعنى
من خلال كلمات أنت عرفتها في سياق مع بعض. يعني حضرتك بتنتقل من ديكوني vers l'inconnu، يعني من كلمات أنت عارفها كلمات أنت مش عارفها، تنتقل من السونس جنرال إلى سونس probable، من المعنى العام اللي أنت فهمته إلى المعنى المحتمل. يعني أنت بتجمع كلمات مع بعض، تحط هو عايز يتكلم عن إيه. أوكي، لو في كلمة مبهمة مش عارفها حضرتك بتترجمها من سياق الكلمات مع بعض. طيب حضراتكم محتاجين نسمعها تاني؟ يلا يا شباب. طيب نعملها كده يعني سيلكتيف، نعملها إيكوت سيلكتيف، نسمع جملة جملة ونشوف هو كان بيقول إيه. في phrase 1 5B. نسمع. Écoute et vérifie. 1, Il est 7 heures. Il se lève. Allez يا شباب. Très bien. Il est 7 heures. Il se lève. الساعة 7 هو بيصحى. 2, Il est 7h15. Il se douche. Allez يا شباب. تمام. Très bien. Il est 7h15 يعني الساعة 7 وربع. Il se douche هو بيستحمى. 3, Il est 7h30. Il s'habille. Allez يا شباب. Bravo. Il est 7h30. Il s'habille. الساعة 7 ونص هو بيلبس. 4, Il est 8h moins le quart. Il prend son petit déjeuner. Allez تاني. Numéro 4. Il est 8h moins le quart. Il prend son petit déjeuner. هو الساعة دلوقتي 8 إلا ربع moins le quart. إلا الربع. نفتكر بقى اللي احنا كنا بناخده في بروميير اني سيكوندير، بنستفاد بيه دلوقتي. Il est 8h moins le quart. Il prend son petit déjeuner. Numéro 5. Il est 8 heures. Il se lave les dents. 6, Attendez. Numéro 5. Il est 8h. الساعة 8. Il se lave les dents. هو بيغسل أسنانه. Il est midi et demi. Il déjeune. Il dit quoi? Très bien. Il est midi et demi يعني الساعة 12 ونص. Il déjeune. Il déjeune يعني هو بيتغدى. On écoute. 7, Il est 16 heures. Il goûte. Il est 16 heures. Il goûte. الساعة 16 اللي هي الساعة 4 heures de l'après-midi. الساعة 4 بعد الظهر هو بيتناول وجبة التصبيرة. Il goûte. Numéro 8. 8, Il est 18h. Il fait ses devoirs. Il est quoi? Il est 18h. الساعة 18 اللي هي الساعة 6 heures du soir. Il fait ses devoirs. هو بيعمل واجباته. On écoute. 9, Il est 19h30. Il dîne. Il est quelle heure? Il est 19h30. الساعة 19:30 يعني الساعة 7 ونص. اوكي. Il fait quoi? Il dîne. هو بيتعشى. très bien يا شباب، إجاباتكم رائعة. Numéro 10. Il est 22h. Il se couche. Il est quelle heure? Il est 22h. 22h20. 22 الساعة 22. Il est quelle heure? Il est 10h du soir. الساعة 10 مساء. Il fait quoi? Il se couche. هو بينام. très bien يا شباب. نسمعها autre fois بقى كاملة كلها على بعض ونبدأ نجاوب. 5B. Écoute et vérifie. 1, Il est 7 heures. Il se lève. 2, Il est 7h15. Il se douche. 3, Il est 7h30. Il s'habille. 4, Il est 8h moins le quart. Il prend son petit déjeuner. 5, Il est 8 heures. Il se lave les dents. 6,
Il est midi et demi. Il déjeune. 7, Il est 16 heures. Il goûte. 8, Il est 18 heures. Il fait ses devoirs. 9, Il est 19h30. Il dîne. 10, Il est 22 heures. Il se couche. نبدأ نجاوب يا شباب. بيقول لك décris une journée de Thomas. اوصف اليوم بتاع توما. طبعا هو قال لك بيصحى الساعة كام وبيستحمى وبعد كده بيغسل أسنانه وبعد كده بيلبس وبعد كده بيتناول إفطاره وبعد كده بيروح المدرسة بتاعته إمتى، بعد كده بيذاكر دروس وبعد كده بيرجع بيتغدى الساعة كام، بعد كده بيتناول التصبيرة بتاعته الساعة كام، بعد كده بيرجع يعمل واجباته الساعة 6، بعد كده الساعة عندنا 19 اللي هي كانت الساعة 7:30 كان بيتعشى وبعد كده بينام الساعة 10. ده كان اليوم بتاع توما. طيب يا شباب، طب هو ده اللي كان بيعمله. طب هو كان فين؟ طبعا في بعض الأحداث هو كان على ميزون في المنزل، وإلفا بوليسي بعد ذلك هو ذهب إلى المدرسة، وإلغانتر على ميزون هو بعد كده رجع على ميزون. إلى هنا ينتهي شرحنا لهذا الدرس. بس قبل ما ننهي لو سمحتوا حضراتكم مطلوب منكم نعمل الميني بروجي ده، المشروع الصغير ده. بيقول لك إتوا وحضرتك كومو إي تا ميزون، المنزل بتاعك ده شكله إيه؟ ديكري لي بياس دي تا ميزون à ton camarade et associe une activité quotidienne à chacun، واعمل يعني نشاط يومي انت بتعمله في كل مكان موجود في الميزون بتاعتك. مع خالص تحياتي مسيو وليد عبد العظيم، معلم أول اللغة الفرنسية بمدرسة اللغات الرسمية الثانوية بنات بإدارة غرب الزقازيق التعليمية. يسعدني ويشرفني أن كنت معكم في شرح هذا الدرس، وإلى لقاء آخر في فيديوهات تعليمية أخرى.